سؤز ایله سینان داغیلسین هارایا، ائللر، هارایا، ائللر، هارایا، ائللر. آی سوالدی، یار، بئله الهام آلسان. آهیم اسیر گؤز یاشین داغلار، آی یاشین داغلار، آی یاشین داغلار، آی یاشین داغلار، قادانلار. ساغ اولون، ساغ اولاسینیز، وار اولون، وار اولون. نه جور، ننه، کئفینیز یاخشیدیر؟ الله راضی اولسون. او نمنه‌دیر، ننه؟ قوی اونو اولده من سوروشوم. او نمنه‌دیر او، ننه؟ گیردکان ایچیدیر. اونو بیر لحظه من باخیم. گیردکان ایچیدیر. دؤیوبسوز، اونو بیر لحظه، اونو بیر لحظه. دؤیموشوک. اونو ننه، آل بیر لحظه. چرخه وئرمیشیک. آها، بو گیردکان ایچیدیر. بلی، گیردکان ایچیدیر. آ، گیردکان ایچیدیر بو. چرخه وئریلیبدیر. مغزیدیر دا فقط، ننه؟ بلی، مغزیدیر. ها، مغز. ننه، بونو او ووراسان اونو فتیرلره. فتیرلره ووروروق، بلی. فتیره بیر یول ایندی سیز او مغزی سودونن ائله‌میشیک، یاغینا. آها. تئخه سوده یوغورموشوق. ایندی بونو خمیرینه قاتاجاق. خمیرینه قاتاجاق. فتیرین ایچریسینه قویورسوز؟ یوخ، خئیر، فتیرینه قاتاجاق، خمیرینه. آ، بو اول فتیردیر. من بئله فتیر گؤرمه‌میشدیم. او ننه، سیزین فتیرلرله او بیری کندلرین فتیرلری فرقلی اولور، ها؟ یوخ، بیزیم نه چؤره‌ییمیزی بیشیرن اولا بیلر. یوخ، دوغرودان او جوردور. آ، ننه، بیر دقیقه بو میکروفونو بئله ساخلا. آها. آ، چؤره‌یه باخ، باخ، ماشاالله، ماشاالله، باخ، باخ، باخ. نه فتیریمیزی بیشیرن اولار. باخ، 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 آ. گؤرورسن، چؤرک. ماشاالله. دوغرودان ساغ اول، ننه، دوغرودان ساغ اول. یوخ، ننه، نه جور اونون اوچون چؤره‌یی بیشیرنمیرلر، مثلا؟ نمنه وورورسونوز؟ چؤره‌ییمیزی هئچ زاد وورماریق اونا ائله. گلمه‌لی ده ائله‌مه‌ریک. آها. ائله البهال ائله‌ریک. سیزین اوستالیغینیزدان نشانه‌دیر دا. بلی، دا اوستالیغیمیزدان. ها، عزیز تاماشاچیلار، فیکیر وئرین بورا. آینن او چؤرک چیخارتسین او جور. آها، ها، ها، وئرمه‌یین. آی، ساغ اول. بلی. عزیز تاماشاچیلار، من فیکیر وئردیم بو کندده. فتیری زادینی چیخارتماغا بیر دنه لگندن زاددان اورادا، بو جورسونا وورورلار، دوشور یئره. ائله بیل بالیق توتسان. من او بیری یئرلرده گؤرمه‌میشم، اللری ایله زادلا چیخاردیرلار، یا تندیره‌سی ایله چیخاردیرلار. خلاصه کی، بورادا فرقلی اولور. قشنگ ده فتیرلردیرلر. ننه‌م دئییر، سودون زادینی چوخ وورموشام، گیردکانی چوخدور، ماشاالله، اؤز-اؤزو گاورک اولوب. تئخه سود ائله‌ریک، او جور اولور. نه جور اولور، ننه؟ تئخه سود ائله‌ریک، اونون اوچون اولور فتیر. ها، ها، گاورک اولور. ایندی آرزوی موفقیت ائله‌ییرم، عزیز شهرده یاشایانلار، هامیزا. ایندی او ماشین چؤره‌یین وورورسونوز، بدنه وورون، هئچ ده ائله‌مز. معده‌سین ایندی او قابیغینی سورتور. بیز ده والله بورادا کئچینیریک ده، آی دا فتیر زاد یئییریک، بو جور کج چؤرک زاد یئییریک، کئچینیریک. ان‌شاءالله سیز ده تاپارسینیز، بیر گون یئیرسینیز، نه اولاجاق دا؟ اوغلوم، آی نه، یاندیریر. اونلاری قویون فریزره، او شهر چؤرکلرینی قویون فریزره، بیر آیدان زاددان سونرا چیخاردین، یئیین، او یامان یئمه‌لی اولور. اسدی خزان یئلی ائللر باغیندا، یام‌یاشیل یارپاقلار سارالا قالدی. پاییزین زهرلی نفسی دیجک چیچه‌یی، غنچه‌نی تورپاغا سالدی. چؤللرین بوزاردی آل-الوان شالی، قوور ائتدی لاله‌نین قلبینین خالی. نغمه‌لی بولبولون پوزولدو حالی، داغلارین دیک-باشین چن-دومان آلدی. بولبولون آغزیندا قویوب سؤزونو، تر بنؤوشه یومدو خومار گؤزونو. قیزیل گول ایتیردی بیردن اؤزونو، آغاجلار بوسبوتون خیالا دالدی. گؤرموشم گونلرین قاراسین، آغین، چکمیشم ائللرین سینه‌مه داغین. غصه‌سین چکمه‌یین گولون، یارپاغین، اولان اولوب، کئچدی، گئریده قالدی. عزیز تاماشاچیلاریمیز، مردان‌آغام کندینین بونلار مدرسه اوشاقلاریدیر کی، بورادا ییغیشیبلار. ماشاالله، ماشاالله، هامیسی قشنگ درس اوخویان دا چوخ زیرک شاگیردلر. هاوا دا بورادا چوخ گؤزلدیر. قشنگ یاغیش یاغیر، دامجی-دامجی یاغیش یاغیر. بونلار دا ائله چیخمیشدیلار بیر ائشیکده، بیز ده دئدیک بیر فیلملر چیخسین. خانیم معلم، کئفینیز یاخشیدیر؟ بیر لحظه تشریف گتیره‌سیز، بو اوشاقلارین کناریندا دوراسینیز بورادا. اوشاقلار، یاخشیسینیز؟ ماشاالله، ماشاالله، آللاها چوخ شوکور. خانیم معلم، یاخشیسینیز ان‌شاءالله؟ نئجه‌سیز؟ بو اوشاقلار نئچه‌دن نئچه‌یه اوخویورلار؟ اولدن تا پنجم. ها، اولدن بئشه اوخویورلار. بلی. اوشاقلار، باخین، فیلمینیز اورا دوشدو. باخین، اورا فیلمینیز دوشدو. خانیم معلم، بلی. بو اوشاقلاردان ائله اؤزونوز، من تانیمیرام، بیر ایکیسینی، اوچونو انتخاب ائله‌یین، ائله بونلارا بیر یادگاری بیر جایزه‌میز اولسون، وئرک. اشکال یوخدور. نمونه شاگیردلریمیزدن آقای محمدصادق، خانیم اسما اکبرزاده. آها، گل، هانسی‌دیر خانیم اسما؟ خانیم اسما، خانیم اسمانی تشویق ائله‌یین. آی ماشاالله، آی ماشاالله. بو خانیم اسمانین جایزه‌سی. آها، بلی، بلی. بیر ده آقای سالار سرباز جمشید. سالار سرباز جمشید. تشویق ائله‌یین، تشویق ائله‌یین. آ، سالار دا قشنگ درس اوخویور. ان‌شاءالله بونلار آینده‌ده یاخشی. او بیریسی کیم اولور خانیم؟ بیر دنه ده اول ابتدایی شاگیردیمیز وار، کیمیا. کیمیا خانیم. کیمیا دهقان. کیمیا دهقان هانسی‌دیر؟ سیزسیز. تشویق ائله‌یین، تشویق ائله‌یین. الله راضی اولسون، تشکر. یاخشی، یاخشی. من ده بیر دنه اجازه ائدیرم، بیر دنه ده بیرینی ده من انتخاب ائله‌ییم. بیز کی، نئچه واخت ایندی بورادا بو کندده گزیردیک، دولاندیق. بیر بالاجا قیز اوشاغی واردی، آیسان آدیندا. هر یئره گئتدیک، بیزیمله گلیردی. یول، آیسان، هارداسان؟ آیسان؟ هه، آیسان. آیسانی تشویق ائله. بو دا یادگاری آیسانینکی‌دیر. اونو دا من انتخاب ائله‌دیم. دیققیلی قیزدیر، درس اوخومور، ولی پالتار زاد گئییب کئچیر، علاقه‌سی وار درس اوخوماغا. هله مدرسه‌یه گلمیر. عزیز تماشاچیلار، یاغیش یاغیر، ایسته‌ییر ائله بو یاغیشین آلتیندا بیر دنه بیر یادگاری عکسیمیز مردانه‌قوم اوشاقلاری ایله و خانیم مدیرلری ایله باهملیکده بیر عکسیمیز اولسون. سال عکسیمیزی، گئتمه اوشاق قاباغا، گئتمه هله ها. مشهد بهلولی بیر تشویق ائله‌یین. آی ساغ اول، آی ساغ اول. من ده چالیم. چال، غنیمت، اؤزو. یوخ. عاشیق مهمان دا سازلا هله بورادا مشاهده ائله‌ییر. چال بای بهلول، اوخو گؤرک شعر. بخش خودآفرین، بخش ورزوغان. او حافظزاده‌ده واردی بیر ایمان. اوخویار در تؤکر آیه‌ی قرآن. ائله بیر بایدادیر پولمردن آغام. تیکیلیب دهداری، تیکیلیب حامام. راهنما بهداری، شکاربان تامام. لطف ائیله‌دی بیزه خمینی امام. چکیلیب سردوبدان سومردن آغام. بیر گلیب گؤره‌یدیز گیردکان واختی، یاتیب شیرممدزاده‌نین قالخمیر هئچ بختی. نارین، اوزومون او انجیر واختی، آریلار قئییرر بالمردن آغام. هامیزین ساغلیغی. ماشاالله! آی بالام! آی ساغ اول، ساغ اول، ساغ اول. سنی گؤردوم گئنه قلبیم آچیلدی. تازه نفس گلدی بو جانا موغان. تازه نفس گلدی بو جانا موغان. دوغرودان نه قشنگ گؤزللنمیسن، دوغرودان نه قشنگ گؤزللنمیسن. باخاندا روح وئریر اینسانا موغان، باخاندا روح وئریر اینسانا موغان. آها، ماشاالله، ساغ اول، ساغ اول. چال عکسیمیزی سال، گون ده گئدیر. ائله سال کی، چال بای مهمان. جناب آقای عسگری، خودآفرین شهرستانی‌نین مینجیوان بخشی‌نین محترم بخشداری‌دیرلار کی، زحمت چکیب تشریف گتیریبلر مردان‌آغام کندینه. بورانین ایسته‌ییرلر اهالی‌سینین باهملیکده کی، بورادادیرلار، مشکلاتلارینی دئسینلر. بورادا دا نمنه ائشیدیرلر. ان‌شاءالله کی، حاجی آقا دا اگر جاوابلار اولسا، بویورارلار. همانطور که مستحضرسیز، بو کند مرکز دهستاندیر. یئددی-سککیز دنه ده دؤوره‌ده کندی وار. بلی. متأسفانه بیر 14 دنه کندی. بلی، 4 کیلومتر یولو وار. اخیراً آسفالت اولوبدو، آسفالت سردیدیر. بعداً گلدیلر، ساحل‌بندی ایشله‌ییبلر، بلی. دالیسینی دولدوروبلار. متأسفانه آسفالتینا هنوز یئتیشمه‌ییبدیلر. ائله یئرلر وار کی، حتی بیر ماشین دوشنده گؤرورسن آلتی دییر و صدماتی ده وورور ماشینلارا. بلی. با توجه به اینکه بورانی دا بیز بیر قطب گردشگری اعلام ائله‌ییریک. و اونا خاطر چوخ گردشگر ده گلیر ائله یولونا باخیر و قئییدیر. تقاضامیز اودور مسئوللاردان، جناب آقای مهندس علیزاده‌دن کی، عنایتی اولسون، بیزیم بو مشکلیمیزی حل ائله‌سینلر. بلی، چوخ تشکر ائدیرم. ساغ اولاسینیز. الله راضی اولسون. جناب آقای عسگری، گئنه بو باره‌ده اگر لازیم اولان توضیحینیز اولسا، ائشیدیم. عرض ائدیم کی، همان کی، اهالی اؤزو بیلیر، کئچن ایل بیر دنه سئل دوشدو، یولو سئل بئینیندن آپاردی، حالا آسفالتی دا بئینیندن آپاردی. بعد گلدیلر ساحل‌بندی‌سینی ایشله‌ییبلر. دوز بویورورلار، اونون روکشی قالیر. ان‌شاءالله بیز اؤزوموز نامه‌نگاری ائله‌ییریک. هله فعلاً بو لحظه‌یه‌جن، بو تاریخه‌جن بیر دنه بهسازی راه‌های روستایی بیر بودجه قویماییبلار. ان‌شاءالله اگر بودجه وئرسه‌لر، بیز ان‌شاءالله بونا دا اقدام ائله‌یه‌جه‌ییک حتماً چک. حیدر بابا، کندین گونو باتاندا، اوشاقلارین شامین یئییب یاتاندا، آی بولوددان چیخیب قاش گؤز آتاندا، بیزدن ده بیر سن اونلارا قصه دئ. قصه‌میزده چوخلو غم و غصه دئ. قاری ننه گئجه ناغیل دئینده، کولک قالخیب قالپاجانی دؤینده، قورد کئچی‌نین شنگیلوسون یئینده، من قاییدیب بیر ده اوشاق اولایدیم. بیر گول آچیب اوندان سونرا سولایدیم. حیدر بابا، قارلی داغلار آشاندا، گئجه کروان یولون آزیب چاشاندا، من هارداسام، تهراندا یا کاشاندا، اوزاقلاردان گؤزوم سئچر اونلاری، خیال گلیب آشیب کئچر اونلاری. بلی، عزیز تاماشاچیلاریمیز، کت یئرلرینده بو گئجه‌لر یامان گزیب دولانمالی اولور دا. گؤرورسونوز منی، مثلا، محرم عمی‌یم ها، تانیدینیز؟ ها، یاشا. یوخ، گله بیلدینیز اونلار دا، ها، قارانلیقدا دوشرلر چایا ها. یا، هامی گلیر. هه. کت یئرلرینده گزمه‌یه، دولانماغا قشنگ صفالی یئرلر واردی. ائله گئدین ایندی ائولرین بیرینده اوتوراق. اورادا بیر یول، بیر آز صحبت زاد ائله‌یک ده. گؤرک نه وار، نه یوخ، بیر آز دانیشاق او یاندان، بو یاندان. سیز ده بیزله یاواش-یاواش گل. فانوسلار جلو، میللت پشت سر. یاواش-یاواش گلین. آی، آها. مواظب اولون ها بو پیلله‌لرده. چوخ اهمال گلین. اهمال گلین. بورا همسایه ائویدیر. هه، الله. گل، یاواش-یاواش. خیردال، مواظب دئییلسن، سورات. گل، گل. یا الله، سلام علیکم، بویورون. یا الله. ماشاءالله، یا الله، یا. بویورون، بویورون، یئر وئرین قوناقلارا، یئر وئرین قوناقلارا. حاجی آغا، بویورون اوسته. حاجی آغا، بویورون اوسته. یا الله، یا الله. یا الله، اَیلشین، اَیلشین. آی، سن اَیلش. یا الله، یا الله. یا الله، اَیلشین، ائله هئله اَیلشین، ائله هئله، آی، سن اَیلش. یا الله راضی اولسون، الله کؤمگینیز اولسون. هه، خوش گلدینیز، خوش گلدینیز بو دودومانا. نه وار، نه یوخ. ساغ اولاسان. بورادا بیر ناشی آدام اولسا شهر یئرینده زاددا دئیر، «به، تسبیحدیر.» لان تسبیح دئییل، بونلارا میان پور دئیرلر. چرس یوخ، یوخ. ها؟ نه جوردور؟ سره‌سینه مغز گردو ایله دولدوروبلار. بو نه؟ بلی، آنالاریمیز ائوده. آها. یوخ، قدیم خانیملار، اؤزو جدیدلر ده شاید او حتی باشارماییر. آها. آدینا میان پور دئییرسینیز؟ میان پور دئییریک. النه دئیرلر میان پور. النه محللی‌دیر، ها؟ میان پور دا، النه محللی‌دیر. آدی نه‌دیر؟ النه. النه. میان پور، یعنی چرسی دولو. میان پور دا، پور. پور همن او پوردور، بئله‌سه میان پور. میان پور، یعنی بونلارین ایچریلرینی دولدوروبلار گیردکان مغزی ایله. بونلار یعنی منیم کاریمدا آز وار. بو ائله قشنگ بیر زاددیر. باخ، بونو ائله قویون، بئله قالسین بورادا. دوغرودان یاشاسین مردن‌آغام کندی‌نین جاوانلاری. ائله هم بو جور آغ‌ساققاللاری کی، ساغ اولسون. نه‌دندیر بو؟ ناردا بیر خاصیت وار، خاصیت ده، من خاصیت دئیر. بوندا بیر خاصیت وار. بوندان بیر دنه یئینده، بو ناردان ها، آدام، مثلا، غم غصه زاد یاددان چیخیر. دئییر، «بابا، نمنه؟» مثلا، ها، من بوندان بو گونلری بیر اوچ-دؤرد دنه یئدیم. نمنه بانکلارا بورجوم وار، هامیسی یادیمدان چیخیبدی. هامیسی ها. یا، مثلا، نامه زاد یوللامایین ها، قادازی آلیم. ان‌شاءالله قازاندیقجا وئره‌جک. یا، ائله بیر زاد دا، 300-400 میلیون تومن پولدور دا، اورادا. هه. نامه منظور، مثلا، هامیمیزا، احده، منه، محمود نسبه، هامیمیزا نامه یوللامایین، ان‌شاءالله قازاندیقجا یوللایاجاق. صحبتی بونا گتیریرم کی، بو منطقه‌نین هاواسی قشنگدیر، گؤزلدیر، میوه‌لری قشنگدیر. گزیب دولانماغا یامان جان وئریر. بیزیم بئش-آلتی جوره ناریمیز واردی کی، از جمله اونلارا دئییریک گول‌اوشا، او قیرمیزیلارا. ها، بونلار گیل‌اوشادیر. گول‌اوشادیر، بلی. آها. اونلار شیرین ناردیر، اونلار تیراش ناریمیزدیر، ملس ناری. بئش-آلتی جوره کی، باغبانلاریمیز یاخشی ساریدیر. آها. یز ناری، البته، اورادان گلیبدی، اصلاحاتدا محلی اولوبدو بورادا. آها، بئش-آلتی قیزیل قابیقدان زاددان بئش-آلتی جوره ناریمیز واردی کی، بورادا ایکی نوعو واردی. حقیقت او جوردور. عزیز ساوه‌لی‌لر، من سیزدن چوخ-چوخ عذر ایسته‌ییرم ده، او ساوه‌ده اولانلار. واقعا بیز سیزین گلدیک کسب کارینیزی الینیزدن چیخارتساق اگر، بو منطقه‌نین ناری ایله سیزین منطقه‌نین نارینی بئینیندن آپاردیق. واقعا من عذر ایسته‌ییرم. دا حقیقتده ده تورپاقدیر بیتیریر دا، والله، منلیک بیر زاد یوخدور. مثلا، سیف‌الله، بونلاری هاردان بیلیرسینیز بو نارلاری؟ بونلار دا بو جور سس زاد وئرر؟ یا یوخ، بونلارین سسی یوخدور. منتها بیزیم نارلاریمیزین، بایاق دا عرض ائله‌دیم، آها. ظاهرینه باخما. بونلارین ائله هامیسینی کسسن ایچریسی آها. چوخ قشنگدیر. یئمه‌لیدیر. بیر دنه‌سینی چوخ دا بس اونو. یئمه‌لیدیر. ائله هانگیسینی دئسن، من کسرم. الینیزی اوزالدین سبددن، بیر دنه نار گؤتورون، عزیز تاماشاچیلار. ساغ الینیزله گؤتورون. سونرا سول الینیزله آلین ناری، بیچاغی یئردن گؤتورون. اجازه بویورون. بلی، بویورون، بلی. ناری ایندی وسطدن کسین. وسطدن ها، گؤتدن. یوخ، وسطدن کسنمرم. وسط. یوخ، یئری واردی. یئری واردی. یئریندن کسین، یئریندن کسین. هه، یئریندن کی کسدیز. باخ بورا، بو بیچاغا گرک نارین سویو دیمه‌یه. آها، بیچاغا گرک نارین سویو دیمه‌یه، قابیغی ایله گئده کی، تا قابیغی ایله گئده تا ازیلمه‌یه. ازیلمه‌یه، قابیغی ایله گئده تا ازیلمه‌یه. وسطدن بیر آز آشاغیلیقدیر، نارین آشاغی طرفیندن. والسلام. به، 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 به. بونون دا بو برآمدگیسی یوخدور. آها. اونلاردان بیر دنه بو جور، آها، هر طرفدن بیر دنه بو جور گئتسک آشاغییا، او آیریلاجاق. آها، هر طرفدن او برآمده، یعنی او یئری وار دا. آها، یئر. آها. الله اونا پرده قویوب، یئر قویوب. آها، الله اونا بیر دنه دئییرلر، بیر یئر بونا یارالدیب کی، پرده، پرده، آها، آها. دانالار بیر-بیرینه دیمیرلر. آها، دانالار بیر-بیرینه دیمیرلر. ایندی آییراندا گؤره‌جک. ایندی آییراندا گؤره‌جکسینیز بونلاری ان‌شاءالله. به، به. یاخچی. بو نارلاردیر. به، به. آها، ماشاالله. بونا باخین. سن عؤمر، کیم گؤتورورسون؟ آ، نار یئمه‌لی ناردیر. قشنگ سؤز اؤیرتدی ها. مثلا سیف‌الله. قشنگ سؤز اؤیرتدی. آ، بویورون، بویورون. کسیم ده اوندا، بس من قارداشیم، سن بیریم گؤتورمه. من گل سندن قاباق کسم. سایداندان زاددان، باخ، بیریم گؤتور. خاطی ائله‌دی، بیر نار یئدی. بیزیم منطقه‌میزده شجیری کندینده شاعیر ستار گول‌محمدی وار. بلی، بلی. اونون شعریندن بیر کلمه سیزین خدمتینیزه عرض ائله‌یه‌جم. دئییر، سنی گؤردوم، بیر سؤز دوشدو یادیما، سو چیلندی اوره‌ییمین کؤزونه. کاش دئییرم، کئچیب گئدن گونلریم، الله، قئییده‌یدی بو گونومون اؤزونه. به، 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 به. ساقی اولام، یار الیندن جام آلام. بولدور بوخاق نور چیلیه جامالا. جام آلدیقجا عشقیم چاتا کمالا. کمالسیزین آستاری نه، اوزو نه؟ نه تیکمیسن گؤزلریوی روزگارا؟ گؤرمورسن کی، ایلدن گلیر ایل قارا. اصیل اینسان خائن چیخماز ایل قارا. آ محرم، بیر مرد دَیر نامردلرین یوزونه. یا الله دئ، یا الله دئ. یا الله، حاجی آقا، بویورون اوسته، بویورون اوسته. یا الله، بویورون، بویورون اوسته. هه، هه، گل، حاجی آقا، گل اوسته. من اؤلوم گلسین، یئر وئرین حاجی آقایا. حاجی آقا، وئر منه، وئر منه. آی ساغ اول، قوی بورا. تورشادیر، دری. ها، قوی. قوی بورا، حاجی. ناردی، حاجی، ناردی. قوی بورا، قوی بورا، ها. ناردی. ناردی، ناردی. ها، ناردی، قوی بورا. ناردی. ایمانیم حقی، ناردی. ناردی. آ، حاجی آقایا یاخچی یئردن یئر وئرین، یا الله. یوخاریدان یئر وئرین حاجی آقایا. الله راضی اولسون. کرم کیمین عشق اودونا یانارام، کرم کیمین من اودونا یانارام. دوستووا دوست، دوشمنیوا یامان. من بالا دوستووا دوست، دوشمنیوا یامانام. من عارفم، اشاره‌دن قانارام. من عارفم، اشاره‌دن قانارام. کلمه‌نی باشلاییب سؤزه گله‌ینده، گله‌ینده. هه، مشه بل، مشه بل، او بیر شئی دئدی. آخیرین او چپی بیر شئی دئدی. باخ، هه، قشنگدیر. او بیر شئی دئدی. هه. کلمه‌نی باشلاییب سؤزه گله‌ینده، اوی، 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 اوی. اوندان قاباق اوخو. هه، کرم کیمی من، اونو بیر دئدی. کرم کیمی، کرم کیمی من اودووا یانارام. کرم کیمی من اودووا یانارام. دوستووا دوست، دوشمنیوا یامانام. دوستووا دوست، دوشمنیوا یامانام. من عارفم، اشاره‌دن قانارام. من عارفم، اشاره‌دن قانارام. کلمه‌نی باشلاییب سؤزه، ماشاءالله. کلمه‌نی باشلاییب سؤزه گله‌ینده، آی، ماشاءالله، آی، ماشاءالله، ساغ اول. آ، بئله یئل چیخاندا یایلاقلارا، ائل چیخاندا یایلاقلارا، قلبیم گلیر، اوی، اوی، جوشا داغلار، ای، جوشا داغلار. هر باخاندا اولاقلارا، هر باخاندا، آی، اولاقلارا، قلبیم گلیر، جوشا داغلار، ای، جوشا داغلار. آ، بئله تئللی سازی من چالاندا، تئللی سازی، ای، من چالاندا، یاریم قولاق آسا داغلار، ای، آسا داغلار، ای، آسا داغلار. ماشاءالله. سن اونو هر یئرده اوخوموسان، بو دا سنین اوخوماغا اوخشاییر. دئییرسن، گلین بورادا اوخویوم. اوخو، اوخو، گله‌جم. گلین ده. سئویرم چمنده تویوق جوجه‌نی، ماشاءالله. گلنده سن بیزده کسن بئچه‌نی. ها، ها. سئویرم چمنده تویوق جوجه‌نی. ها. گلنده سن بیزده کسن بئچه‌نی. ها. سئویرم چمنده تویوق جوجه‌نی. گلنده سن بیزده کسن بئچه‌نی. باری شاما گل بیزه، شاما گل بیزه. الله. من ده کسیم سیزه بئچه ایله جوجه. باری شاما گل بیزه، شاما گل بیزه. ماشاالله. من ده کسیم سیزه بئچه ایله جوجه. ماشاالله، آقا محرم، ساغ اول، ساغ اول. ساعات نئچه اولوب؟ نئچه؟ 4. سن اؤلمه‌یه‌سن، نامازا دا دورانمازسینیز ها. من ائله ده گرک نامازی قیلامیرام. گرک نامازی قیلامیرام دا من. ها، یئمه. ننه. یا الله، ننه. سلام علیکم. ننه، اورادا نه؟ شبه وار. یاخشی. اَیلشین، ننه، اَیلشین. نه وار، نه، نه؟ سلامت. یاخشی ان‌شاءالله. ان‌شاءالله. گؤزل شئیلر ها. وای، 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 بیر بئله قاباغا کیم یئییب؟ اونلاری دا آقا محرم ننه، نارا یئییبدی. ننه، ائله بیل یوخوم گلمه‌دی، سؤزون دوزو. نارا دا یئدیم، قوتاردی. ائوین تیکسین، قوردون اذیت وئریر سنه. ها؟ بونو ساخلا. قوردون اذیت وئریر. میکروفونو ساخلا، ننه. بلی. قارنین اذیت ائلر، یعنی چوخ نار یئسن. ها، باخ، یامان چوخ یئمیسن. اورادان. والله. ننه، ائله من دئییرم، ایندی ناریم قوتولوبدور، کوروق چکه‌جه‌یم من. چایمارسان، نار چوخدور، قورخما. واردی، نار وار، هر یئرده وار، هر یئرده. هایان دا وار. نه قدر یئییرسن، یئ. ننه، هایان دا وار. باغلاردا، داغلاردا. حیطده، باخ، بو یوخونلوقدا واردی. واردی، وار. بورادادیر، ائشیکده‌دیر. ائشیکده‌دیر. تایداشی ناردی ائشیکده. ها، ها. من اؤلومه؟ ناردی. ناردی. بورادا ها تای وار بئله، او ناردی. او ناردی، ناردی. قشنگ تزه ناردی. ائله تزه ناردی. یئدیک اوندان. یئمک اولار دا اونونلا؟ یئمک اولار. بو دا خوب، میان بورادان دا یئ. والله یئیه‌رم. ننه، بویاتی باشاریرسان دئییر، هه، مشه مرغوب دئدی. هر نه دئسن ده، اوندان دئیه‌رم. دئ ده، ائله ایکیسینی دئگین ده، منیم کی بو گونلری یوخوم یوخدور. یوخون یوخ. نار یئمک قویورسان. ننه، اینسان کی یئمکدیر، یئمک ساخلار اینسانی. ها. واقعیتده نار دئییل. گیرداچین دا بولارین خئیری وار. ننه، اوخو، بویاتدان اوخو. یاتمیشیدیق آب خوابین ایچینده. گلدی بیزیم قولاغیمیزا صدا، خوش گلدین. آی، ساغ اول. آ محرم. آی، ساغ اول، ننه. آ محرم، چوخ خوش گلدینیز. هم قطارلاری ایله بیله. ساغ اولاسان، ننه. واخت گلدی پاییزا، واخت گلدی یازا. واخت گلدی اؤرده‌یه، واخت گلدی قازا. گؤروم هم قطارلاری ایله بیز ده ایچینده. الیمیز دَیسین قیزیل گونبزه، سالدین بیزی یئنه یادا، خوش گلدین. ها، ساغ اول، ننه، ساغ اول. ها. ساغ اول، ننه. مندن صبا سؤیله او گلزارا، بولبول گلستانا گلسین، گلمه‌سین. بو آیلار دوشکونو، ایللر خسته‌سی، قاپییا درمانا گلسین، گلمه‌سین. آی، ساغ اول. من قوربان اولوم عنبر تئللره، پسته دوداقلارا، دهن دیللره. اوزونده گؤرسنن لاله خاللارا، ایستر الیم جانا گلسین، گلمه‌سین. آی، ساغ اول، آی، ساغ اول. نباتی ایسته‌مز دونیانی سنسیز. عزتیم، دؤولتیم، شوکتیم، شأنیم، یعنی دونیانی آدام ایله، میللت ایله ایستر. ننه، قوی گئدیم گتیریم. باشیم اوستونده اولمایینجا ایندی داریخما توتور. دئییرم، من قوتولوب. جانیما سینمیر. گئت گتیر، بابا، گئت گتیر. نه؟ او دا چوخ اورا یاستیق آلتینا. ننه، بو دا یامان خطردیر. الله بونو. یوخ، منیم بس. سن اؤلمه. وزنه‌بردار ایسته‌ییر بونو. یوخ، علی، مدد. آخ. دئییرم، ننه، ماشاالله، نار چوخ دا ائله بوردا. بونلاری قوی ائله، بیر-بیر بونلاری ییغماقلا، ننه، اولماز. بیر-بیر اولماز. یعنی ناردیر ها، ننه، ماشاالله ناردیر. قشنگ ناردیر. بئله تایینا چکیم من بونو. تایینا چکیم گتیریم. یعنی، آی، ماشاالله، نه، نارا باخ. نه ده آغیر. نه ده آغیر. ننه، آی، ننه. آی، ننه. ننه!